بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم جی ساڈے تمام ویورانو السلام علیکم آنے موسٹ ویلکم آنے جناب تھوڑے اپنے چینل عمران زمان افیشل 92 تے کی حال چال ہے سارے دوستوں دا ٹھیک ہو سارے دوستوں کے ریکویسٹ ہے کہ جناب ویڈیو نو لائک تے شیئر کریے نئے آنے والے دوستوں جڑے ساڈے چینل تے پہلی دفعہ آئے نے انہاں کی ریکویسٹ ہے کہ ساڈے چینل نو سبسکرائب لازمی کرنا ہے مہربانی شکریہ تمام دوست جڑے نے کمنٹس وچ اپنی رائے اظہار ضرور کریو تے اج جناب اسی تہانوں ویڈیو بہانے ہاں اے تربوزے دے اے بوٹے نے جنہاں دی اسی جناب پیوند کاری کرنے ہاں پھر ایک دو بوٹے نے علیحدہ علیحدہ ایک تربوز دا تے دوسرا ایک خبق ایتھے آخدے نے سائپرس وچ انہاں نوں خبق آخدے نے یہ جناب دونوں نوں ملا کے تے انہاں دا ایک تربوز دا بوٹا بندا اے جناب دیکھ لو لگے نے ایک اودا لبدے نے بوٹا ایتھے ایک اودا نال لے چٹکی لانی ہے تے پرا رکھی آنا ایک بندہ گلا کٹی آنا دوسرا بندہ نال ایک تربوز دا بوٹا لگدا ہے ایک دوسری کبک دا اتنے چٹکی لانی تے پرا لے دا رکھی آنا بہت سپیڈ نال جناب دیکھ لو کام کری آدھے ماشاء اللہ دیکھ ایک منٹ پتہ نہیں کنے بوٹے کری آدھے بہت سپیڈ کرتے رہے ماسٹر ہو گئے نے کار کر کے ماشاء اللہ اس کے بعد جناب اتوں پیمنٹ کر کے دوں اس کے بعد یہ آ کے تو یہ وڈے وڈے تلاجے بنے ہیں یہ پورے کا پورا کمرہ یہ جناب ٹمپریچر جنہ چاہیے ہوئے نا ٹھنڈا تتا اس ٹمپریچر جنہ یہاں بوٹے کو چاہیے ہوں اس ٹمپریچر کے حساب نال یہاں لیا کے یہ رکھتے ہیں اتنے چھاپر چاڑ کے پھر رکھ دیں یہ دیکھ لو تو دہانے اندر منہ دہانے یہ دیکھ لو چٹکیاں لگی ہیں نال گلے کڈن لا پیا آستہ آستہ جڑا یہاں کا طریقہ کار ہوں اتنے پیمنٹ کاری ہوں پھر اتنے لیا کے یہ الاجے رکھتے ہیں کتنے پھر 10-15 دن جڑا میں یہ اندر رکھ کے پھر وہ جا زمین میں چلا دوسرے بھی تلاجے تو میں دہانے یہ جڑا یہ سامان دوسرے نے جڑے وہ یہ حالی نے جناب سامان کے پیٹے پیچھے کری جائے ایک بار مارتے ہیں دوسرے نظر آ رہے ہیں تم ماشاء اللہ بالکل دیسی مار اچھا انہوں نے ڈیزائن کیتے ہیں دیکھ لو یہ پورے کا پورا جناب یہ غرفہ دیکھ لو پورا کمرہ جڑا ہے نا یہ سمجھ تلاجا ہی انہوں نے بنایا انجے جناب لیا کے رکھ دیں انہوں کی ہیٹ یا ٹھنڈک اس حساب نال ہی ہوتی ہے یہ جناب انہوں نے جڑا خاص خیال جڑا انہوں نے اندر وہ رکھی نے اسٹور کی تھی جڑا بوٹے کی خوراک ہوں یہ جناب وہ اسٹور ہوئی بہت ہی اچھا جناب سیٹ اپ بنایا چھوٹا جا شیڈ دیکھ لو پورے باغوں کے باغ اتنے اس شیڈ میں جناب پنیری لائی اتنے وہ بوٹے دو علیحدہ علیحدہ اگتے ہیں اس کے بعد اتنے جا کے انہوں نے پیمنٹ کری جا کے پھر جناب انہوں نے ایک دوسرے لگا کمرے چ رکھی یہ دیکھ لو اتنے پنیری لائی پنجابی کے جناب پنیری
ਇੱਥੇ ਬੀਜ ਜਿਹੜਾ ਬੀਜਿਆ ਜਾਂਦਾ ਇਹ ਦੇਖ ਲਓ ਹੈ ਉੱਥੋਂ ਕੱਢ ਕੇ ਲਿਆ ਕੇ ਉੱਥੇ ਰੱਖੇ ਨੇ ਲਾਗੇ ਜਾ ਕੇ ਉਹਨੂੰ ਕੱਢ ਕੇ ਇੱਥੇ ਰੱਖੇ ਜਿੱਥੇ ਥੋੜ੍ਹਾ ਫੁੱਟ ਜਾਂਦਾ ਥੋੜ੍ਹਾ ਵੇਲ ਵਧਣ ਲੱਗ ਪੈਂਦੀ ਫਿਰ ਉਹਨੂੰ ਇੱਥੇ ਲਿਆ ਕੇ ਰੱਖ ਦਿੰਦੇ ਇਸ ਸਾਈਡ 'ਤੇ ਹੈ ਜਿਹੜੀ ਨਵਾਂ ਬੀਜ ਲਾਇਆ ਜਿਹੜਾ ਆਈ ਹੈ ਕੁਝ ਉੱਗ ਰਿਹਾ ਕੁਝ ਹੀ ਹੈ ਉੱਗਦਾ ਪਿਆ ਇੱਥੇ ਹੈ ਉਹ ਲੱਗੇ ਇੱਧਰ ਹੈ ਦੇਖੋ ਥੋੜ੍ਹੇ ਛੋਟੇ ਪਹਿਲੇ ਦੇ ਲੱਗੇ ਆ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਵੀ ਬੀਜ ਲਾਇਆ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛਾ ਸਿਸਟਮ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਪ੍ਰੋਸੈਸ ਦੇ ਤਹਿਤ ਜਨਾਬ ਸਾਰਾ ਕੰਮ ਹੁੰਦਾ ਪਹਿਲੇ ਇਹਨਾਂ ਦਾ ਬੀਜ ਲਾਇਆ ਜਾਂਦਾ ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਝ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਪੇਮੈਂਟ ਕਰੀਦਾ ਫਿਰ ਉਹਦੇ ਚੀਜ਼ਾਂ ਜਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਲਾਈਦਾ ਪੂਰਾ ਇੱਕ ਪ੍ਰੋਸੈਸ ਅਤੇ ਹੁਣ ਜਨਾਬ ਲੈ ਕੇ ਚੱਲੇ ਹਾਂ ਅਸੀਂ ਉੱਧਰ ਪਨੀਰੀ ਅਤੇ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਉਹਨਾਂ ਫਿਰ ਪੇਮੈਂਟ ਕਰਦੇ ਨੇ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਜਾ ਕੇ ਦਿਆਂ ਇਸ ਦੇ ਨਾਲ ਹੀ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਦਿਓ ਜਾਓ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦੇ ਵਾਲੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਪਣੀ ਸਮਾਨ ਵਿੱਚ ਰੱਖੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੈ ਰਸੀਅਤ ਕਰੇ ਸਭ 'ਤੇ ਅਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਫਿਰ ਇੱਕ ਵਾਰ ਰਿਕੁਐਸਟ ਹੈ ਕਿ ਨਵੇਂ ਆਉਣ ਵਾਲੇ ਦੋਸਤ ਨਹੀਂ ਆਉਣੇ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਜ਼ਰੂਰ ਕਰੀਏ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ ਅਤੇ ਵੀਡੀਓ ਨੂੰ ਜੇ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ ਆਈਏ ਤਾਂ ਕਮੈਂਟਸ ਵਿੱਚ ਆਪਣੀ ਰਾਏ ਜ਼ਰੂਰ ਕਰਨੀ ਓਕੇ ਜੀ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਫੀ ਅਮਾਨ ਅੱਲਾ